مئے واہگانی دیما۔ السلام علیکم۔ پی ٹی وی ءِ بلوچی ہالاں گوں من آں بالاچ خالد۔ وزیراعظم عمران خان ءَ گوشتگ کہ علاقہ السلام علیکم۔ منی نام بالاچ قادر اِنت۔ بلوچستان مزن شاہدربرجاہ ءِ بلوچی لبزانک ءِ نودربرے آں۔ منی بنکی ہما کہ سیادی استیں، بنکی تعلق کہ اودا چہ ہر انسانے ودی بی، وتی زندگی ءِ بنداتی روچاں گوازینی، اودا چہ بنداتی وانگ ءُ زانگ وتی در باں۔ ہمے حساب ءَ منی ہم یک بنداتی ہما کہ سیادی استیں، آ گوں بلوچستان ءِ یک انچیں دمگے ءَ ایں کہ آ بلوچستان ءِ درائیں دمگانی وڑا پشکپتگیں دمگے، اودا وانگ، زانگ، علم، زانت، اسکول، تعلیمی ادارہانی نیستی ءِ حساب ءَ۔ منی سیادی دشت ءِ یک دمگے بلنور، آئی ءِ کسانیں بازارے دزدر، اودا چہ من وتی چم پچ کتگاں۔ اودا چہ دشت ءِ ہما کہ پلک استاں، دشت ءِ لوڈ ءُ مج استاں، دشت ءِ وتی زیبائی استاں، ہمانی تہا چہ ما رستگاں۔ اسکول ءِ وہد ءَ اتکگاں، وہدے کہ اسکول ءِ مطلب عمر ءَ اتکگاں، اسکول ءَ داخل بیگ ءَ، گڑا مئے میتگ انچیں میتگے بیتگ کہ اودا اسکول ءِ یک بلڈنگے یا کہ ما گوشت کنیں اسکول ءِ ماڑی نہ بیتگ، بلکہ یک اودا یک انچیں مردمانی اڈل داتگیں یک کسانیں کڈکے بیتگ۔ ما بلوچی ہما کہ کوہی دمگ استاں یا کہ کلگ ءُ کوچگ استاں، اودا کڈک گوشاں کہ آ گوں دار ءُ تگرد ءُ ہاک ءَ اڈ دئیگ با، آ بھی انچیں دار ءُ تگرد ءِ کڈکے بیتگ مئے اسکول ءِ۔ اودا اے وڑ بیتگ کہ من وہدے منا ہمودا داخل بیتگ اتاں، اسکول ءَ شتاں پہ وانگ ءِ ہاترا، گڑا مئے اسکول ءَ ہم ٹیچر یا کہ استاد ما گوشیں کہ نیستی حساب ءَ۔ آ اے وڑ کہ مئے وتی دمگاں اے وڑیں استادے نہ بیتگ۔ مئے کرا استاد کہ اتکگاں، آ تربت ءِ، گوادر ءِ، دگہ ہند ءُ دمگانی بیتگاں، آ وہدے کہ اتکگاں، ہفتگی ءَ مئے وانگ بیتگ اور ہفتگی ءَ پد پدا اسکول بند بیتگ۔ ما آئی ءَ وہدے کہ ٹیچر شتا، پدا ما بھی وتی کتاباں، وتی کاپیاں، وتی اسکول ءِ ہما کہ کار استاں، سبق درستاں بے ہیال بیتگیں۔ ما آئی ءَ رند پدا دگہ ٹیچرے اتکا، ما وہدے کہ دزموش کتا، مئے کاپی گاراں، مئے کتاب گاراں، مئے قلم گاراں، پدا شتگیں نوکیں کتاب ءُ قلم زرتا۔ ءُ پدا دگہ یک مزنیں چیزے بیتگ کہ مئے ہلک یک انچیں کوچگے بیتگ کہ آ اودا من بگوشاں انیگیں ماڈرن دور ءِ مردماں بگندے باور نہ بیت۔ آ اودا چوشیں دکانے نہ بیتگ، کتابجاہے نہ بیتگ کہ آ اودا ما برویں یک قلمے بزیریں یا کہ یک کاپی بزیریں۔ گڑا ما آ اودا چہ تقریباً 10 کلومیٹر یا کہ 8 ءُ 9 کلومیٹر دور دگہ ہما کہ بلنگور ءِ بازار استیں، آ اودا اتکگیں قلمے زیرگ ءِ ہاترا۔ ہمے حساب ءَ وہدے کہ من وتی وانگ بنگیج کو، من پیسرا، من گوشت کناں کہ پہ زور بلکہ من وانگ ءَ برگ بوتاں۔ منی پت ءَ منا برتگ ءَ ہما ماسٹر ءِ کرا کہ ایشی ءَ داخل کن، ءُ پدا منی یک ناکوزتک استیں حامد، آ وانگ ءَ، گڑا آئی ءَ ہمک شپ اتک من ءَ گوشت کہ بیا وانگ ءَ شریں چیزے چوشیں۔ من ءَ ہچ شوق نیست ات۔ گڑا یک دو رند ءَ من کہ اسکول ءَ شتاں، من ءَ اسکول ءَ نہ شتاں، گڑا من ءَ بازار ءِ ماسٹر ءَ ہما گونڈو را داتگ اتاں اسکول ءَ، منی کلاس فیلو، آہاں من ءَ کشان کتگ ءُ اسکول ءَ برتگ۔ یات ایں وہدے کہ من چارمی طبق ءَ وانگ ءَ اتاں، گڑا چارمی طبق ءَ من کہ رستاں، قدرتی طور پر ما گوشت کنیں ابرمی وڑی ءَ منی توکا وانگ ءُ زانگ ءِ یک شوقے پیداک بی، یک شوقے ودی بی۔ گڑا ہمے زمانگ ءَ من کہ چار ءَ وانگ ءَ اتاں، من ءَ یات ایں یک مئے مردمے اتکگ ات مئے بازار ءَ، آئی ءَ یک کسانیں کتابے دست ءَ، من انگت یات ایں، درونت، یک تاکبندی ءَ، سوری، تاکبندی نہ بلکہ ماہتاکی ءَ، زہگانی ماہتاکے، دیدگ نظر ءَ شنگ ءُ تالان کو کیچ ءَ چہ۔ گڑا آئی ءَ ہمے تاک گون ءَ من پچ گپت، ونت، من آئی ءَ دات، من ونت۔ من گوشت کناں کہ منی بلوچی وانگ ءَ یکے من ءَ جست کن کہ مرچی من بلوچستان یونیورسٹی ءَ بلوچی ءِ مطلب اتکگاں، بلوچی ءِ نودربری ءَ، بلوچی وانگ ءِ منی سفر گوں درونت ءِ ہمے تاک ءَ بنگیج بوت۔ گڑا ہمک ماہ کہ تاک اتک، مستریں منی واسطہ مزنیں گپ اش کہ ما اے تاک ءَ کجا بلوٹائیناں، کجا چہ بیاراں، کجا چہ بواناں۔ من سک باز پریشان بیتاں۔ اور ما، مطلب، مئے کرا کتاب نیستا، بلوچی کتاب ءِ دکانے نیستا۔ من گڑا پتا منا گوشتگا کہ یک مردمے ہستیں کہ آئی کرا کتاب در کئے بلوچی، من نزانتگا اولا آ مردم ہدامرزی عید محمد عید ءَ۔ تو گڑا منا پتا آئی کرا برتگا، آئی ہمودا یک دکانے ہستا، منا پتا برتگا ہمائی کرا، گڑا منا، ما آئی درونت نام کہ گپتگ، گڑا آئی گوشت کہ من تئی واسطہ درونت لوٹائیناں ہمک ماہ۔ ہمک ماہ کہ بی گڑا آئی منی واسطہ درونت ءِ ہما تاک کہ است تربت ءَ چہ لوٹائینت تو۔ اے چونیں زندے یار۔ عید محمد عید ءَ ہدامرزی ءَ گڑا من آ ٹیمی نزانتگ کہ کئے، رندا پتا گوشتگ کہ مئے سیاد ایں، شاعرے۔ گڑا رندا من زانت کہ عید محمد عید اے وڑیں بلوچی ءِ مزنیں شاعرے۔ من آئی کتاب ءُ شعر ونتگ اتاں۔ گڑا آئی ءَ مردم بلوچی گوشاں کہ اللہ آئی ءَ، چی گوشاں، اللہ پاک آئی ءَ جنت ماس لوٹائینتگ۔ بلے چونکہ آئی ءِ دکان ہما کہ میتگ ہستیں، اودا آئی ءِ دکان آ مئے کرا چہ دور ءَ۔ ما کسان اتیں گڑا ما اسکول ءَ وانگ ءَ اتیں، ما سہب ءَ شتگ اتیں اسکول ءَ، بیگاہ کہ بیتگ ءَ بیگاہ ما شتگ اتیں پساں ڈگارانی سرا، ملکانی سرا۔ گڑا ہمے وجہ ءَ چہ مطلب دگہ آ وڑیں وانگی نیست ءَ۔ من چار ءَ کہ رستگ اتاں گڑا من درونت کہ وہدے ونتگ ءَ، ہمدا چہ منا شاعری ءِ شوق شروع بوت۔ گڑا من یک کاپی زرتگ ءَ ہمشی تہا من وتی شعر لکھت، چارمی طبق ءَ کہ وانگ ءَ اتاں۔ گڑا من شعر لکھت، من نزاں کہ شعر چون لکھگ بی، شاعری چی، بلے رندا کم کم ءَ من ماہتاک بلوچی در گیت، دگہ یک دو سنگت ءُ مردم است اتاں، آنی کرا چہ بلوچی کتاب در گپتاں اور من شتگ اتاں، پتا من باز جاگہ برتگ ءَ، جاوید زرین ءِ کرا کہ آئی ءِ کرا من بازیں کتابے دیتگ، گڑا آئی ءَ اوں مطلب ہما زمانگ ءَ کہ ما کتابی ءِ ہاترا تنیگ بیتگاں، آئی ءَ من بازیں کتابے وتی ہمے کتابانی الماری ءَ چست کت ءُ داتاں وانگ ءِ ہاترا۔ ادا چہ پد ما شاعری شروع کو، من نزانت شاعری چون بی، بلے لکھت ہرچی کہ منی ذہن ءَ ات۔ گڑا من قدرتی یک انچیں حبے ودی بو کہ دل ءَ گوشت بلکھ، بوان بلوچی۔ پدا کم کم ءَ من وہدے کہ پنچمی کلاس ہمے وتی اسکول ءَ چہ فارغ کو، ششمی ءِ وانگ ءِ ہاترا ما 10 کلومیٹر، مارا چہ 12 کلومیٹر دوریں بلنگور کہ ما گوشیں مین بازار ایں، آ اودا من شتاں وانگ ءِ ہاترا۔ اودا کہ شتاں، آ اودا دگہ سجیں علاقہانی نودربر است اتاں، بلنگور دشت ءِ یا کہ اے دمگ ءِ مین بازار ءَ، اودا کتابانی دکان بھی است ءَ۔ گڑا اودا کم کم ءَ من کتاب رسے، وانگ ءِ موقع رسے، ما ہمے کتاب زرت ءُ اتکاں وتی لوگ ءَ ونتاں۔ ایشی ءَ چہ پد اسکول ءَ ما وہدے کہ بندات کو، منی ہیالاں زندگی ءِ گرانتریں وانگ ءِ توکا کہ من جست بکن، گڑا بار ہمے بیت کہ ما آ دور ءُ وقت ءَ روڈ نیستا، سواری نیستا، روگ ءُ آیگ ءِ وسیلہ نیست اتاں۔ من یاد آں کہ ما یکیں کس اتاں، اولی رندا دگہ یک دو مئے سنگت اتاں میتگ ءَ۔ ما پادانی ءَ اسکول ءَ شتیں، 12، 13 کلومیٹر ءِ سفر۔ ما صبح ءَ اودا 9 بجہ اسکول ءِ اسمبلی بیتا، ما ادا چہ 7 بجہ در اتکگیں ءُ مئے واسطہ زمستان بیتا شر، سردی بیتا شر، دوئیں مئے واسطہ مشکل بیتا۔ زمستان ءَ صبح ءَ مھلہ پاد آیا، جان شودا، اسکول ءِ گداں گورا کنگ ءُ وتی کتاباں پٹگ ءُ پدا تقریباً 1 گھنٹہ ءِ، 1 کلاکی ءِ، ہما کہ چی گوشاں، 1 کلاکی ءِ مئے اسکول راہ بیتا۔ ءُ گرماگ ءَ وہدے ما واتر بیتگیں، 1 بجہ چھٹی بیتا، گرم، ما درچکانی ساہگ ءَ دم تنان کتا، باز برا دم برتا نشتگیں۔ ءُ انچیں وقت بیتا، اودا 1 بجہ، 1:30 ءَ چھٹی بیتا، ما 4 بجہ، 5 بجہ گسا سر بیتگیں لوگ ءَ وتی۔ ادا باز برا دل ءَ ورگ اوں نیتکا۔ باز برا ما راہ ءَ تنیگ اوں بیتگیں، ہمے درچکانی چیر ءَ دم کنان، دم کنان جنگل ءِ توک ءَ تاکہ وتی میتگ ءَ اتکیں۔ ہمے حساب ءَ ما بل نگور ہائی اسکول ءَ ششاد کہ بندات کو، گڑا تاکہ نومی، ما گوشیں کہ ہشت ما ہمودا وانت، پدا نومی کلاس ہمودا وانت۔ اے دوران ءَ کہ ما وانگ ءَ اتاں، گڑا کتاب منی کرا استگ، وانگ، لکھگ و اے چیز ءِ شوق من ءَ سک باز است۔ گڑا مئے دوران ءَ ما یاد ءَ مئے کرا دگہ آسراتی نیست ات۔ مئے دمگ ءَ ریڈیو گوادر سک باز گوشدارگ بیتگ ءَ، سک باز مردماں دوست داشتگ ءَ۔ گڑا من بھی، منی کار اش ات کہ ریڈیو گوادر گوش داشتگ۔ ریڈیو گوادر ما وھدے کہ اسکول ءَ چہ چھٹی کتگ ات کہ تا ریڈیو وتی چالو کتگ ءَ، مگرب ءَ آئی ءِ پروگرام بیتگ اتاں۔ گڑا اودا ریڈیو گوادر ءَ چہ من ءَ یک انچیں ہما کہ موٹیویشنل اسپیکر باں منی واسطہ، ریڈیو گوادر منی واسطہ یک بلائیں سر و سوج یک ادارہ ءِ حساب ءَ کہ آئی ءِ توکا من انگت ءَ یاد ءَ نور محسن ءِ پروگرام بیتگاں، واجہ عابد حبیب ءِ، اعجاز ذاکر ءِ، خدامرزی امام بخش امام ءِ میراث پروگرام بیتا، اکبر محمد ءِ بیتا، نور بخش رسول بخش و دگہ بازیں بیتگاں۔ ما بگندے درستانی نام ءَ گپت نہ کناں، کلان عمر ءِ پروگرام بیتا، مزاکی ءِ پروگرام بیتا۔ گڑا ادا چہ من سک باز ہمت رست، ما ایشانی پروگرام سک باز گوش داشت۔ من لوٹت کہ کاگد نبشتہ بکناں، مئے کرا نیٹ ورک نیست، گڑا ریڈیو مدام ہمے جار جتگ کہ مئے ڈس و نشان اشیں، اے ڈس و نشان سرا کاگد روان بدیے۔ من یک چیزے من انگت وہدے یاد کپاں، من حیرانگی بی، کندگ کئے و یاد کائیں باز بر گریوگ اوں کئے۔ آ چیز اشیں کہ من ریڈیو ءَ کہ گوش داشتہ، گڑا ہمے گوشتہ کہ مئے ڈس و نشان اشیں و آئی ءَ گوشتہ وتی نمدی ءَ ساپیں کاگدی ءِ سرا نبشتہ بکنے۔ مئے کرا ہمے کاپی کہ منی بیتگاں اسکول ءِ وانگ ءِ 5 والا 10 والا کاپی کہ من زرتگاں، اے ساپ نہ بیتگاں۔ من لوٹتہ کہ نمدی نبشتہ بکناں، پدا ہیال اتکہ کہ منی کرا ساپیں کاگد نہ یا کہ ساپیں کاگد من گوشتگ است، اے کاگدانی سرا بلکاں بگندے منی نمدیاں ریڈیو ءِ مردم نہ واناں۔ گڑا من ہر کس جست کت، تئی کرا ساپیں کاگد در کئے؟ گوشی نے، ایشی ءِ کرا گوشتہ نے۔ گڑا آخری ءَ ما ہشت ءَ وانگ ءَ اتیں، ما ہما کہ ڈرائنگ ءِ کلاسے است ءَ، ڈرائنگ ءِ کاپی اتکگ ءَ، آ ساپیں پیج بیتگ ءَ، ما ہمائی ءَ یک روچے ہمت کت و پیجے درت۔ ما پیسر سما بیت زاں ریڈیو ءِ کاگد لکھے واسطہ دگہ ساپیں کاگدے استیں و دگہ مخصوصیں چیزے، بلے یک روچے من چارے نی و آپ چہ سرا سر گوست، ما انچو گوشاں کہ کاگد لکھاں ریڈیو ءَ بیگا نے۔ گڑا من تاکے درت تو یک کاگدے لکھے، من یاداں عابد ادیب ءِ نام ءَ ریڈیو ءَ۔ منی کاگد گاڑی والے است مئے علاقہ ءَ، مولی آئی ءَ گوشاں، ما آئی ءَ گوما روان تا، ڈاک ءِ سسٹم نیست ات۔ باریں 2 ماہ ءَ، 3 ماہ ءَ رند سر بی، یک روچے من ریڈیو گوشدارگ ءَ اتاں، آئی ءَ منی کاگد وانت۔ منی نام گپتے۔ اے روچ و منی واسطہ باز بلائیں روچے، مثلا عظیمیں زندگی توکا کہ ما ریڈیو ءَ چہ وتی نام ءَ اشکنگ ءَ اتاں۔ من گو باریں اے چونیں جاگہے منی نام گرگ بی اناں۔ گڑا عابد ءَ کہ منی کاگد وانت، ہمیدا چہ من ءَ یک شوقے پیداک بی۔ مطلب من اے گپ ءَ ہمیشکا جنگ ءَ کہ منی ہرچی کہ اے لبزانک ءِ مرچی نودربریاں وانگ ءُ زانگ ءِ سفر، موٹیویشن، اے درو ریڈیو ءَ چہ من ءَ سک باز رستہ۔ پدا وہدے کہ ما کاگد لکھت، گڑا رندا ہر ٹائم منی کاگد ریڈیو وانگ بوتاں و منی کاگدانی شریں وڑی ءَ توسیپ کنگ بوت۔ ہمیدا چہ یک حسابے من لکھگے بھی سک باز سکین رست، پرچے کہ من کاگدانی توکا قصہ لکھے، گپ لکھے، سلام لکھے، منی بلوچی ءِ لکھگ بھی کمو شرتر بھی کتاب وانگے۔ گڑا من وہدے کہ نوہا اتکگ اتاں وانگا، ما نوہا تقریباً اسکول ءَ ونتگ ءَ۔ مئے کرا یک استادے استا، بل نگور ہائی اسکول ہیڈ ماسٹر رفیق اومان۔ آ ما ہشتمی جماعت ءَ وانگا اتاں کہ آ بیگواہ کنگ بوت۔ آئی ءَ اشیں کہ اسکول ءَ وہدے کہ من شتگاں، ہما ٹیچر بیتا مئے ہاترا، خاص کر منی واسطہ، آئی ءَ من مدام سکین داتا، باز برا کتاب داتا، باز برا وتی کرا لوٹائینتا، گپ جتا اور شعر وانگ پرماتا کلاس ءِ تہا، مطلب آئی ءَ منی سک باز سکین داتا۔ آ کہ بیگواہ کنگ بو، ہمیدا چہ مئے اسکول ہم دگہ وڑ بو، مئے کلاس بیتاں، آ کلاس اوشت آماچ بیتاں۔ گڑا یک رندے من ریڈیو ءَ گوشدارگا اتاں۔ راشد اشرف نامیں اسٹیشن ڈائریکٹرے اتکگ ءَ ریڈیو ءَ نوک، گڑا آئی ءَ بزاں ہمے نمدیانی لسٹ پٹتہ کئی کاگد گیشتر اتکگ۔ دومی نمبر ءَ منی نام ءَ، آئی ءَ ریڈیو ءَ من گوشدارگا اتاں، آئی ءَ ہمے چیز جار جت کہ بالاچ قادر دومی کستیں نمدی نبشتہ کنوکانی توکا دومی نمبر ءَ ریڈیو توکا، آئی ءِ سجہیں ریکارڈ من چارتا، ما آئی ءَ دعوت دئیں کہ آ بیتیں مئے پروگرامے ءَ۔ اولی گپ اش کہ گوادر ءَ روگ، ما کسانی ءَ شتگ اتاں، مردم ہمود ءَ دگہ ہمانی ہمبری شتگ اتاں، بلے نی من ءَ اے وڑیں جاگہے ءَ روگی ءَ منی واسطہ و بلاہیں گپے ءَ ادا روگ۔ من گوشت چون برواں، چہ وڑ برواں۔ گڑا یک روچے ما انچو ہمت کت و مئے علاقہ ءَ ما مولی ءِ نام ءَ گرگ ءَ، بس یک گاڑی است، انگہ بھی بلکیں یک و دو دگہ اتکا، بلے ہما گاڑی ءَ کہ آئی ءَ ما شتیں اتکیں۔ گڑا مولی ءَ ما شتاں گوں گاڑی ءِ پشت ءَ نشتاں، زمستان ءَ من ءَ یاد ایں سردی و دنز و اے یا 3، 4 گھنٹہ ءِ راہ ءَ گوادر ءَ ما رستیں۔ گڑا من ءَ اودا ریڈیو ءَ شتاں، راشد اشرف ءِ کرا، نور بخش، رسول بخش ءَ، نور محسن ءَ۔ من سک باز اشاں انچو سکین دا کہ منی حد ءَ چہ زیادہ۔ مطلب ہمے ریڈیو کہ من گوش داشتا، من گوشتا باریں چونیں چیزے بی، اودے مردم چونیں باں، چونیں دنیائے بی۔ بلے، وعلیکم السلام۔ گڑا اے مطلب ریڈیو انچیں جاگہے ءَ، ادا انچیں مردم من دیستہ، من ءَ سما بو کہ اے و من کہ انچو وتی ذہن ءِ توکا سوچتا، ایشی ءَ چہ گیشتر ادے مردم مہر دیوکیں مردم۔ گڑا من ءَ دومی روچ ءَ راشد اشرف ءِ ریڈیو پروگرامے ہستیں، آئی ءَ منی انٹرویو ءَ منی گوما گپ و تران بو، پدا ہمدا چہ، مطلب منی یک شوقے چست بو کہ من گوں پدا نور محسن ءِ پروگرام ءَ شتاں، سجہیں ریڈیو ہرچی کہ جارچین استاں، من سک باز ریسپیکٹ دات ءُ پدا ما اتکاں دشتا۔ دشتا کہ اتکاں، مئے ٹیچر بیگواہ کنگ بو۔ نی من سوچت کہ من، مردم چی گوشی کہ وابے کہ گندی آئی حقیقت لازم بی، بلے مردم جہد بکن۔ گڑا یک ہمتے منی دل ءَ انچیں جستے چست بیت، من وت بھی حیران اتاں کہ اے جستے، اے وابے، حقیقتے بی نہ بی۔ منی دل ءَ اے جست پاد ات کہ من ریڈیو گوادر ءَ پروگرام بکناں۔ من نومی جماعت ءَ وانگ ءَ اتاں، دشت ءَ بلنگور اسکول ءَ۔ اے منی واسطہ وابے، من دل ءِ توکا سوچت، کس حال نہ دات۔ کجام سال؟ سال؟ جی؟ کجام سال؟ اے سال تقریباً من نوہا وانگا بیتگاں سر، اے سال تو گوشت کنے، ہما 2015 سال ءَ، 2015 یا کہ 2014 ہمے درمیان ءَ من گو کہ من پروگرام کناں ریڈیو، گڑا منی سنگتے ہستا، مئے کرا اتکگ ءَ ریڈیو من گوش داشتگ ابھی پدا حسین دشتی۔ من آئی کرا یک روچے فون کو تو آئی ءَ گوشت، من گو کہ من چو چو پروگرام کناں۔ گڑا گوشی تو بیا گوادر ءَ بیا، ما پروڈیوسر شکیل نذیر احمد ایں، شریں مردمے، بلوچے، آ ترا پروگرام داں۔ بلے منی پاد، منی دل، منی گوما یقین نہ کہ من گو من بالاچ، ما ادا ہچ چیز نہ زاناں، گوادر ءِ جندا چون برواں اور چون ریڈیو پروگرام بکناں، اے منی واسطہ بلاہیں چیلنجے۔ گڑا من پت ءِ کرا گوشتگ کہ ما رواں گوادر ءَ وانگ ءَ۔ پت ءَ ابھی سوچتگ کہ اے چک ونی گنوکیں کہ ہمدا وانگ ءَ کہ گوادر ءَ رواں۔ اے یا گڑا من زانتگ ءَ پرچی کہ باز انچیں معاملہ بیتگ کہ پت ءَ منا آنی گوں مکن کتا۔ ترسی بیتا یا کہ پت ءَ ہمے سوچتگ باز برا کہ گوادر ءَ رو چون بی باریں کہ ہما پت کہ چکی ءِ ہاترا ہما دل ءِ توکا گپاں داری۔ منی پت ءَ بھی ہستگ۔ تہ من پت ءَ نہ گوشت کہ من ریڈیو پروگرام کناں۔ گڑا من گو گوادر انچو چکرے رواں۔ من یک روچے شتاں گوادر ءَ۔ پت ءَ گو کہ بیا دومی سیمی روچ ءَ پدا منی اسکول ءَ۔ من کہ آودا شتاں گوادر ءَ، من شکیل نذیر ءِ کرا شتاں، اولی رند ءَ من یاد ءَ پروڈیوسر ءَ۔ آئی ءَ من گوشتگ سر من پروگرام کناں۔ آئی ءَ پیسر من زانتگ ءَ ریڈیو ءَ چہ اور منی کاگد دیستگ اتنت، میسج دیستگ اتنت۔ گڑا آئی ءَ من مطلب یک انچیں شریں مردمے کہ تو دیما نشتگ ئے، اولی رندے من گندگا ایں، باریں یقین بی نہ بی پروگرام کناں۔ آئی ءَ من ڈائریکٹ گوشت، گوشی من بالکل ترا پروگرام دیاں، بلے مئے اسٹیشن ڈائریکٹرے ہستیں، تسلیم لانگا صاحب آئی ءِ نام ءَ، من ترا ہمائی ءِ کرا براں، تئی کسانیں آڈیشنے بی، تئی آواز چیک کنگ بی، تئی پروگرام کنگ ءِ طریقہ چیک کنگ بی، ترا پروگرام دیاں۔ گڑا ما شتیں اسٹیشن ڈائریکٹر ءِ کمرہ ءَ، اودا نورین نامیں جنکے است، اکاؤنٹنٹ، آ نندوکا، شکیل صاحب نندوکا۔ گڑا شکیل صاحب اسٹیشن ڈائریکٹر ءِ کرا منی تعریف کو، آ چونکہ بلوچے نہ، گڑا گوشی کہ سر مئے باز کاگد اشی لکھتا، ریڈیو شریں گوشداروکے، لوٹی پروگرام کناں۔ گڑا آئی ءَ من دیست، گڑا انچو یک برے حیران بیت کہ تو پروگرام کنئے، تو چون پروگرام کنگ زانئے؟ گڑا شکیل صاحب ءَ گوشی کہ شما اشی ءَ ہمدا آڈیشن بکنے و اشی ءَ بچارے۔ گڑا من گوشتی کہ پروگرام چون اسٹارٹ کناں؟ من چونکہ پروگرام گوش داشتگ تاں درستانی، من چون منا وتی اسٹیشن ڈائریکٹر روم ءِ توکا من گوشی پروگرام چون اسٹارٹ کناں؟ من یک پروگرام اسٹارٹ کو۔ من یاد ایں، اگاں گپ، لہتے گپاں بے حال کنگ نہ، من گوشتی پروگرام چون اسٹارٹ کناں؟ ما ہمے گپ جا کہ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ریڈیو پاکستان گوادر ایں۔ گوں پروگرام مستاگ ءَ من آں شمئے مہماندار بالاچ قادر۔ گڑا من کمو گپ جا نشہ ءِ ٹاپک ءِ سرا، من گوشت ٹاپکی ءَ گپ جا، من گپ جا، گڑا مطلب ہمیدا چہ منا اسٹیشن ڈائریکٹر گوشگا کہ اوکے ڈن، تو بیتگے۔ گڑا اولی روچا چہ منا شکیل صاحب ءَ گوشت کہ تو باندا بیا اسٹیڈیو ءَ، ریڈیو ءَ پروگرام اسٹارٹ کن، تاکہ ہفتگی ءَ تو پروگرام بکن، پدا ما تئی شیڈیول ءَ ٹہینیں و ترا پروگرام دئیں۔ من دومی روچ اتکاں پروگرام کو، و مطلب ادا بھی من یقین بیگا نہ کہ من دشتا چہ اے وڑیں دمگی ءَ چہ، اے وڑیں میتگی ءَ چہ، پس ڈگار ملک و بوکانی سرا چہ اتکگاں، ریڈیو گپ کنگا آیاں، منی یک وابے بیتا، من یقین بیگا نہ، من صحب اتکاں ریڈیو، بلے منا وتا بھی یقین بیگا نہ کہ من چون ادا اتکگاں۔ من دومی روچ پروگرام اسٹارٹ کو تاکہ ہفتگی پروگرام کو، پروگرام کہ کو منا سک باز، سک باز سکین رست، گوشداروکانی کلو اتکگتاں، آنی میسج اتکگتاں، آنی کاگد اتکگتاں۔ من کہ پروگرام وہدے اسٹارٹ کتگا، نی منا شکیل صاحب گوشگا کہ تو پروگرام بکن، گڑا من پت حال احوال کتگا، فون کتگا کہ من چو چو ریڈیو پروگرام کنگا، من نی نیایاں۔ پتا من سک باز گوشتگ کہ تو چون ریڈیو چی، تو اودا پروگرام کنگا ئے، تئی وانگ ادا ہراب بیگا ایں۔ بلے من دل ءِ توکا سوچتگا کہ من ادا اتکگاں، سر بیتگاں، پدا من پشتا روگی نہ ایں۔ من وتی دل ءِ توکا ہمے چیز گوشتگا۔ گڑا من یاد من اودا چونکہ نوہا وانگا اتاں، منی دہمی کلاس چلگا یا، نو پارک کتگا، دہمی کلاس بلنگور اسکول چلگا یا۔ گڑا من اتکاں آکسفورڈ انگلش اسکول کہ استیں، آودا من ایڈمیشن زو دہمی کلاس ءَ۔ لطیف شاہ صاحب کہ آئی ءِ پرنسپل ءَ، اور آئی ءَ من باز شریں وڑی ءَ سکین دا، آئی ءَ گوشت تو بیا اسکول ءَ ایڈمیشن بزیر، اور چوش کہ لطیف شاہ وت بھی شریں مردمے، آئی ءَ من سپورٹ کو۔ دومی اولی گپ ایش کہ من ادا ایڈمیشن زیرگا اتاں، من لوگ ءِ مردم یا کہ پت اے بھی اوں کس صحیح نہ کتگا۔ گڑا سر لطیف کرا کہ وہدے من شتگ اتاں، آئی ءِ مطلب پرائیویٹ اسکول ءَ، گڑا آئی ءَ من، ما آئی ءِ کرا شتگ اتاں، آئی ءَ اولی چیز اے کو من ہمشی کہ تو وتی میٹرک ءَ کلیئر کنے، اسکول ءِ ہرچی کہ فیس وغیرہ استاں، آ ترا گرگ نہ باں، تو بس انچو کلاس۔ گڑا ما ادا کلاس گت، بیگاہ منی پروگرام بیتا، ریڈیو پروگرام کو، ہفتگ ءِ سرا پروگرام بیتا۔ پدا من باز سنگتے من دست کپت۔ و کتاب بھی داستا۔ من چوش کتاب ءِ گپ ءَ منی، چوش کہ مئے مردمانی گیشتریں ناکو سیاد، ناکو زتک پت ءَ آ درو گوادر ءَ انت۔ دگہ یک گپے من جناں کہ منی عزت کہ استیں، وت بھی لبزانک ءِ پڑائیں گلاب گوہر۔ آ اے زمانگ ءَ گوادر ءَ، نہ بلکیں گوادر ءَ، بلکیں آ گوادر ءَ بیتگ ءَ، گڑا ہر ٹائم ءَ اودا اتکگ ءَ۔ ملک ءَ آئی ءَ من ءَ ہر وہد ءَ ہمے گوشتگ کہ تو بیا ہمودا وانگ ءَ۔ من انچوش کہ گوشتگ نہ آیاں یا کہ باریں گوادر چون بی، بلے آئی ءَ ہر وہد ءَ من ءَ ہمے گوشتگ کہ ترا وتی ہواری ءَ براں، تو ہمودا وان۔ او مطلب مئے میتگ ءِ توکا یک گپے من گوشاں، مئے میتگ ءِ توکا، پورے میتگ ءِ توکا یک مردمی ءَ وانگ زانتا یا کہ ونتا یا کہ زانتگی وانگ ءِ جند چی یے، یا کہ یک مردمی ءَ 12 ونتا، ما ہمے گپاں، 12 سرٹیفکیٹ پاسیں مردم مئے میتگ ءَ یکے بیتا، آ گلاب بیتا۔ گلاب ہر ٹائم اتکا مانا گوشتگی کہ تو وان، او آئی ءَ من کتاب بھی گوادر ءَ چہ اتکا، گڑا منی واسطہ بڈے بڈے کتاب آرتگی گوں داتگی کہ اشاں بوان۔ گڑا آئی ءَ گوادر ءَ بھی من سک باز سکین دا، آئی ءَ من گوشتگ کہ، دومی گپ اش انت کہ پدا مئے، من گوشاں کہ فیملی ءِ توکا اے وڑیں دگہ مردمے نیست کہ آ ریڈیو ءِ ارزشت ءَ بزاں، کتاب ءِ ارزشت ءَ بزاں، اے چیز ءَ انچو بزاں۔ حالانکہ پت بیتا، پتا من گوشتگ کہ من کدی بھی مکن نہ کتا۔ ہاں، یک چیزے بیتا، من وہدے کہ پنچ ءَ وانگ ءَ اتاں، گڑا من کتاب ونتگ ءَ منی کسانیں مسئلہ بیت، منی چماں سک درد کو۔ پتا من ہمے واسطہ برے برے ترستا، من کتاب کہ دستا بیتا، اتکا گوشتگی، ہاں بچہ تو پدا کتاب وانگ ءَ ئے، تئی زی تو گوشتا چم درد آیاں، آئی تئی چم ہراباں۔ بلے من اے وڑ بیتا کہ چماں درد کتا شر، نہ کتا شر، مطلب من انچو کتابانی گوما شوقی ہے کہ من کتاب یل نہ داتگ، لازم ونتا۔ یک کتابے رستا بلکہ سہ سہ رندا من ونتا۔ ما باز بر پساں روگا بیتگیں، گونڈو بیتگیں، گڑا سجیں ہور بیتگیں، ہمے درچکانی توکا، کلیرانی توکا، مئے میتگا چہ ڈن میتگے، اودا یک دکانے بیتا۔ آ دکان ءَ کہ ہما کہ چیز آرتگاں کارٹونانی توکا، باز برا آنی توکا اخباری ڈکر مان بیتا۔ اے دکان ءَ ہمے کہ کارٹون اشاں چنڈتگاں، ڈنا در کتگاں کہ حلوا بیتگاں اخبارانی تلا۔ اے اخبار اتکگ ڈن ءَ ہمدا کلیرانی درچکانی توکا اڑتگ انت گوں۔ منی کار بیتا، من انگہ یاد ایں کہ ما شتگاں ہمے جاگہ کہ ہمے کلیراں بلاہیں چی استیں دکان ءَ گوات کہ کاریت ءَ، ما ہمے دمی اخباری ٹکر باز برا کشتگاں، چارتگاں، فوٹو شانی تہا پر بیتا۔ وانگ نزانتا، پرچہ کہ انگلش اخبار گیشتر بیتگاں، دگہ وڑیں ہندی اخبار بیتگاں، سندھی، بلے ما انچو چارتگاں، مست شانی توکا چیزے در کے۔ ہمے گوادر ءَ کسے آئے تاں، اودا کہ ریڈیو پروگرام اسٹارٹ کو، پدا من پتا گوشتگ، شر تو اگاں اودا وتی وانگ اسٹارٹ کتا، گڑا تو بوان شر ریڈیو۔ و پدا منی ہرچی کہ مئے میتگ ءِ مردم استاں کہ دمگ ءِ گیشتر آہاں ریڈیو گوش داشتگ۔ سک باز من سکین داتگ۔ اور پدا مطلب یک چیز ایش کہ پت منی بھی ہما سپورٹر ہیں کہ من کہ پروگرام کتا گڑا پتا لازم منی پروگرام گوش داشتا۔ پروگرام نہ ایوکا پروگرام گوش داشتگی بلکہ حال احوال بیتا گڑا باز برا منا سر و سوجی بھی کتا۔ اے گوشتا مرچی تو غلطی کتا۔ حالانکہ منا وش نہ بیتا اے چیز، پتے سرا فون کتا، گوشتی تو مرچی بکواسیں پروگرامے کتا، تو ادا چو غلطی کتا، ادا گٹتگ ئے۔ من گوشتا پت تو منا ہچ بے کنگا نہیں۔ بلے نی من ریئلائز بیتا کہ واقعی آ منی مطلب سر و سوج کنوک بیتا کہ آ دیمترا شر بہ بیت۔ گڑا وہدے کہ من پروگرام شروع کو، ما آکسفورڈ اسکول ءَ کہ ونت، ادا من چو کلاس گپتگا، من سائنس ءَ وانگا اتاں۔ منی ارادہ ہے کہ 10 ءَ من رواں، پدا منی داخلہ بلنگور اسکول ءَ، ہمودا پیپراں وتی دیاں۔ 10 ءِ پیپر بیگا اتاں، من شتاں اودا اسکول ءَ، پدا دشتا رفیق اومان مئے ہیڈ ماسٹر ءَ، آ انگت بیگواہ، انگہ بیگواہ ایں۔ ہیڈ ماسٹر دگہ یکے ءَ، آئی ءِ نام ءَ نگراں، منی باز ریسپیکٹ، مطلب باز ریسپیکٹیبل ایں، منی واسطہ ٹیچر ایں۔ بلے آئی ءَ کہ من شتاں، آ من گوشگا کہ تو یک سالے شتے گوادر ءَ، تو کلاس نہ گپتا، تئی آیا ادا ایڈمیشن ما کینسل کتا و ترا پیپر دیگ نیلے۔ گڑا یک چیزے من ہمدا سک باز تورینت، من پشومان بیتاں گوادر روگا۔ من چارے من جذباتی فیصلہ ای کتا، شتگاں ہمدا ریڈیو جوائن کتا، ہائی اسکول ءَ ونتا، ادا منی سال ضائع بیگے۔ گڑا من مردم گیت، ٹیچر گیت، وتی ہما کہ اسکول ءِ ٹیچر ہستاں، سنگت ہستاں، ہمے کہ ٹیچر ہیڈ ماسٹر ایشی ءِ کرا شتاں، سر منی سال زوال بیگے۔ من اصل ءَ شوق ایشا کہ من پیسرا سوچتگ کہ من میڈیکل ءِ فیلڈ ءَ رواں۔ من وہدے کہ 10 وانگا اتاں گوادر ءَ کہ شتاں، پرائیویٹ اسکول ءَ ونتگ، چونکہ منی شوق کہ میڈیکل ءِ فیلڈ ءَ رواں۔ بلے منا ہمے ٹیچر ءَ گوشت کہ ہدا یکے ترا پیپر دئیگ ءَ نیل، تئی نام در کتا۔ من گڑا مجبور بیتاں ہمے اسکول ءَ چہ پدا منی داخلہ چون کینسل بیتگا، من 9 و 10 ءِ ہور میٹرک ءِ پیپر پرائیویٹ داتاں۔ من گوشاں کہ منی زندگی ءِ توکا یک گرانتریں چیزے ہمے بیتا کہ یک مردمے من کوشش کتا ہر وقت کلاس ءِ توکا حاضر بیتگاں، ونتا۔ من اے چیز ءَ سک درد بی کہ من وہدے کہ دومی کلاس ءَ مئے ہما کہ ریگولر اسٹوڈنٹ ہستاں، آ دومی کلاس ءَ پیپر دیگا اتاں، من پرائیویٹ ہما کہ نودربر ہستاں، ہمانی کرا پیپر دیگا اتاں۔ گڑا منا ہمدا چہ من پیپر دئیگا بیتگاں، پیپر دئیگا اتاں اولی روچا، منا ہمدا چہ پیپر ءِ سرا منا گریوگا، سک باز گریوگا۔ من پرائیویٹ پیپر خیر داتا، من درد بی، من ہمدا چہ سوچت کہ من وانگا یل کناں، بلے پدا منا مردم گوشتگ کہ تو وان۔ من گو بھئی منا میڈیکل شوق بیتا، منی پدا آرٹس ءِ توکا اتکگاں، پرائیویٹ پیپر داتا۔ بلے خیر من مردماں گوشت، پدا من شتاں وتی ریڈیو میٹرک کہ کت، گوادر کالج ءَ من داخلہ زرت۔ گوادر کالج ءَ من وہدے کہ ایڈمیشن زرتگ ءَ، گڑا آ دوران ءَ بھی ریڈیو۔ گڑا وہدے کہ من کالج ءَ ایڈمیشن زو، منی سوشل ایکٹیویٹیز، اسٹوڈنٹ پولیٹکس ءِ توکا، سیاست ءِ توکا شوق، اے سجیں چیز ہمدا اتکاں، پرچی من کتاب ونتگ اتاں، مردم دیستگ اتاں۔ گڑا کالج ءِ توکا من اسپیشلی 2 سال کہ گوازینت گوادر کالج ءَ، گڑا ہرچی کہ کالج ءِ جیڑہ بیتگاں یا کہ مسئلہ بیتگاں یا کہ اے دگہ سسٹم بیتگاں، درستاں من گون بیتگاں۔ ریلی و روانک و احتجاج، زہرشانی سجیناں کالج ءِ توکا۔ گڑا مطلب 2 سال انت توکا کالج ءِ بھی ٹیچراں من سک باز سپورٹ کتگا، سک باز منی دلبڈی کتگا۔ گڑا اے میانا وہدے کہ من اتکاں ایف اے لیول ءَ، منی گوادر ءِ توکا ہما کہ سنگت باز بی، تعلقات سک باز بی۔ گڑا ایشی ءَ چہ علاوہ ما لکھگ ہمدا چہ شروع کو۔ کتاب استاں، میگزین استاں، اسپیشلی اردو آرٹیکل وہدے کہ ما لکھے گڑا حال احوال یک ویب سائٹے استیں، آودا من ہفتگ سرا لازم یک مسئلہ ای سرا، جیڑہ ای سرا آرٹیکل لکھے۔ پدا یک دو انٹرنیشنل ویب سائٹ استاں، آنی گوما من لکھت وہدے گوادر ءَ اتاں، 12 وانگا اتاں، مئے سیشن بیتاں، ما اسلام آباد ءَ بھی شتگ اتاں، آنی ورکشاپ اٹینڈ کنگا، کراچی ءَ بھی، لاہور ءَ بھی، کوئٹہ ءَ بھی، گوادر ءِ جند ءَ بھی۔ گڑا اے درمیان ءَ ہم تو بسمجھ کہ مردم وتی یک ہما اسٹیج ءَ آت کہ نی تئی ذمہ داری بھی گیش باں، دومی گپ اش کہ نی باز چیز باں، شوق باں، شوق پدا مجبوریانی توکا بھی کنورٹ باں۔ گڑا ہمے دا بھی من پدا صوبہ کالج ءَ شتگ اتاں، بیگاہ من جوائن کو اور انتخاب تاک، ہالتاک استیں آئی ءَ۔ بہرام بلوچ ءَ، من آئی ءَ بھی گوشتگ ءَ بہرام صاحب ءَ کہ تو بیگاہ ءَ بیا، تو چوش کہ اے وڑیں سسٹم زانے، کار زانے، منی کر بیا ترا۔ آئی ءَ من سوج سر کو، مطلب نور محسن صاحب ءَ گوادر پریس کلب ءَ من کہ شتگ اتاں، گڑا سجین ءَ من ءَ وتی کستر سرپد بیتگ اتاں، من سک باز سکین داتگ ءَ۔ گڑا ادا ما ایز اے رپورٹر، مطلب انتخاب ءِ کارگس ءَ گوادر پریس کلب ءَ سالی ءَ تک ءَ کار کتگ ءَ، ریڈیو بھی کار کتگ ءَ، ویب سائٹانی واسطہ مختلفیں آرٹیکل بھی لکھتگ ءَ۔ گڑا ادا چہ ما وہدے کہ اتکاں من گیشتر شوق بھی لکھگ ءِ، پدا ما بی ایس او بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن استیں، آ اور بیتگ اتاں۔ آئی ءَ من کالج ءِ یونٹ سیکرٹری بیتاں، پدا آئی ءَ چہ پد سنگتاں من ءَ آرت و گوادر ہنکین، گوادر زون ءِ صدر کو۔ گڑا ہمیدا چہ مطلب میں اسٹوڈنٹ پولیٹیکل ایکٹیویٹیز، سوشل ہما کہ ایکٹیویٹیز استاں، ہمدا چہ شروع بیتاں۔ من وتی ایف اے گوادر کالج ءَ چہ فارغ کو اور اللہ ءِ شکر ایں ایف اے ءَ من وتی آرٹس گروپ کہ استیں، آئی ءِ ٹاپر بھی بیتاں کالج ءَ چہ۔ اودا کہ وہدے من فارغ کو، نی منا اے چیزانی سما بیگا کہ منا لازم دیما روگی وانگی۔ پدا ہما ردم ایں کہ پدا من سوچتگا کہ منا پدا واپس دشتا روگی نہیں، بلکہ دیما روگی۔ گڑا ہمے مقصد ءَ چہ من اودا چہ در اتکاں، فارغ بیتاں، گڑا اتکاں کوئٹہ ءَ۔ چوش کہ بلوچی ءِ شوق ءَ، بلوچی لبزانک ءِ شوق ءَ، اور لکھگ وانگ منی ہمے پڑ ءَ، من ہمشی ءِ شوق ءَ۔ گڑا من ادا بلوچستان یونیورسٹی استیں، مزن شاہدربرجاہ، اودا ما داخلہ زرتگ ءَ بلوچستان یونیورسٹی ءَ بلوچی لٹریچر ءِ توکا بی ایس، کہ 4 سال ءِ پروگرام ایں۔ اودا بھی شریں مئے پروفیسراں، ڈاکٹر حامد صاحب ایں، اے آر داد صاحب ایں، سنگت رفیق ایں، زاہد دشتی ایں، رحیم مہر صاحب ایں، دگہ مئے اودا پروفیسر استاں، اسٹاف استاں، اسٹوڈنٹ استاں، آ بھی سک باز کوآپریٹو ایں منی گوما۔ اودا کہ من کوئٹہ ءَ کہ اتکاں، گڑا ادا من چارت کہ من پدا ہما شوق گون ءَ وتی کسانی ءِ ریڈیو ءِ، گڑا من پی ٹی وی بولان ءَ کہ شتگ اتاں، اودا بھی منی کسانی آڈیشن بی و اودا منا ایز اے نیوز کاسٹر زرتے۔ اودا بلوچی نیوز کہ استاں ما بازیں وہدی ءَ تاکہ بلوچی نیوز بھی اودا ونتگاں۔ اور انی چیزے وہدے یار پی ٹی وی ءَ چہ دستکش آں، لہتے دزگٹیانی سبب ءَ۔ و مرچی باندا ہمیش انت کہ وانگ ءَ آیاں بلوچستان شاہدربرجاہ ءَ، اشی ہمراہی ءَ ہم لکھگ ءِ شوق ایں، یک چیزے لکھاں، آزمانک بھی لکھگ ءَ آیاں اور دوست تنگ و بے چراغ۔